السلام علیکم دوستو، اڄ کوئی 20، 30 سال پراݨے رستیاں تے اتے پراݨے آبادیاں بارانی دا علاقے اچ اے میں نہر تے چڑھدا پیاں۔ اے نہر تے چڑھ کے دوستو، اے پل جنہیں دوست ݙٹھی ہے، نہیں ݙٹھی، اے نہر دی پل تے اتوں کراسنگ کریندے پیوں۔ داجل والی نہر جینکوں آہدن۔ اڳوں کھچی کنال ہے۔ کھچی کنال کوں کراس کر تے اے وچوں سائفن بݨیا پئے، جیڑھا بارانی دا پاݨی اندے نا، اے روت کوہیں دا، اے ہوندے واسطے سائفن بݨے پئے۔ اے ہݨ کھچی کنال تے سفر پئے کریندوں۔ اے کھچی کنال دی پل ہے وے۔ اے ٻہوں پراݨیاں یاداں ہن، بندہ کوئی تعلق چھوڑے نہ، تعلق اگر آباد ہووے تاں ونڄݨا پمدے کہیں نہ کہیں مجبوری اچ۔ اے کھچی کنال کوں کراس کر ڳیوں دوستو۔ اے ہݨ اساں بارانی اچ آ ڳیوں۔ ایݙے ہݨ نہری پاݨی دا علاقہ بالکل ختم ہے۔ اے بارانی، اے قدرتی جنگلات ہن۔ اے ہݨ جیرھا بندہ وی ہے اپݨی مدد آپ، اپݨے بور، سولر پلیٹاں، اپݨے ٹیوب ویل او چلائی پئے۔ باقی اے جنگلات قدرت دی طرفوں ہن، آبادیاں دی لوک کوشش کیتی پئن اپݨا سستیاں زمیناں گھن کے یا جدی زمیناں ہن، جیویں کوئی ساݙے اپݨیاں وی زمیناں ہن، میݙے ایݙے رشتے دار ہن، میݙا ہک دوست ہے، اوندے میں ݙو ترائے ویڈیو وی ٹک ٹاک تے وی اپݨا یوٹیوب تے وی لائن، او ماما شانی میݙا۔ میں اڄ ہوں کوں ملݨ ویندا پیاں، او میݙے نال کوئی 6 مہینے تھی ڳن چھوڑ ڳئے تے اݙاہیں ڳیا ودے۔ اڄ میں ہوں دو ویندا پیاں، او اݙاہیں بارانی دے وچ غربت اپݨی مجبوری کنے اݙاہیں مزدوری یا اݙاہیں فصل کاشت کرائی پئے کہیں دے کولوں مزدوری دے اتے۔ اونکوں ویندا پیاں میں واپس گھنݨ۔ اے ݙیکھو دوستو، اے اپݨا جنگلات قدرت دی طرفوں اے درخت ہن، مسافریں واسطے سایہ فراہم کریندن، انہاں کہیں لایا نہیں۔ البتہ جیرھے تے ذمہ دار ہے، اے ہوندی شاباش ہے کہ اوں انہاں کوں کٹوایا نہیں۔ اے کھڑن تھئے۔ قدرت دا ماحول ہے، اے قدرتی روڈ بݨائے ڳئے، یعنی جیویں روڈ بݨا ݙتا ڳئے۔ اے او نظارہ ہے جیڑھا کہیں کہیں ویلے بندہ ݙیکھ سڳدے، جیویں چولستان اچ ݙیکھ سڳدے یا اساں اپݨا ایندے وچ اے بارانی اچ ودوں تھئے۔ ماشاءاللہ میݙی بائیک اچھی ہے، میں ایندے توں سفر کریندا وینداں۔ اوں روڈ ویسے وی ٹھیک ہے، تہاکوں ماحول ݙکھلیندا پیاں، قدرت دی طرفوں ہے۔ اے اتھاں لوکاں دے جانور ݙنگر او چردن ودے۔ اچھا، میں بس اے ہݨ ݙیکھو، ایݙو کݨکاں اے پک ڳئن۔ اڄاں مارچ ہے، 25، 26 مارچ ہے، جلے میں بھریندا پیاں، کݨکاں پک ڳئن۔ ہݨ اے اپݨا اے انہیں دے ریپر، انہیں دے کٹائیاں شروع ہن۔ ایݙو قدرت دا جنگل اپݨا جیڑھا رقبہ پئے، اے قدرتی پئے تے حالی اینکوں کوئی نہیں آباد کیتا ڳیا۔ اے کوئی خانے دا رقبہ ہے۔ اے بکھرواہ دے علاقے دے وچ او جیڑھا پئے تھیا۔ اے کوئی اک دے ٻوٹے ون جیڑھے، اے اتنا، اتنا، اے ہݨ تہاکوں میں کیا ݙکھاواں، ݙساں، اتنا پیاری خوشبو کیتی پئن، اے پھل چاتی پئن، اے اک دے پودے ٻوٹے، کہ تساں ہک ذہن اچ سوچو کہ اتنی انہیں دی، اتنا اچھی خوشبو، اتنا اچھی خوشبو ہے کہ کیا ہی بات ہے۔ اے ٻہوں وݙے تھئے پئن، پھل چاتی پئن نا، ایں واسطے ٻہوں وݙی اچھی خوشبو پیدا کیتی پئن۔ دوستو، اے تہاکوں ݙکھلیندا پیاں، اے مسافر جیڑھے مزدوری تے ہوندے نا، اتھاں کݨکاں گندم کٹݨ واسطے، اے او میݙے کولوں پچھدے پئن، ادا اساکوں کوئی چکی ݙس، اساں داݨے پیہواوݨ ویندوں۔ اے ہنیں نال کوئی تھوڑا ٻہوں میں ڳالھ بات کریندا پیاں، ولا کوئی ماشاءاللہ اے شودیں کوں رستہ لیندا پیاں۔ ٻیو نال اے چکی ہے، تے او چکی آلا جیڑھا ہے، اوندا ݙسیے نے کہ او اوسی 4 وڄے۔ پہلے ٹیوب ویل چلائی رہسی، پاݨی رڑ کوں لائی رہسی، پچھے ولا او سولر دے اتے، چکی دے اتے ولا انہاں کوں داݨے پیہہ ݙیسی۔ اے غریب ناویں بندے نے، اے مزدوری واسطے آہدن۔ اے بندہ آ ڳئے، ہݨ کنے پچھدے پیوں، ݙسیندا پئے ساکوں او کہ چکی 4 وڄے چلسی۔ بس، پہلے نسے داݨے پیہہ ݙیندے۔ ول او ٹھیٹھ بلوچکی چلیندن، ساکوں اتنا ٹھیٹھ بلوچکی کوشش تے کریندوں، بہرحال گھٹ آندی ہے۔ انہاں کنے روانہ تھیندے پیوں۔ اے اپݨا سولر پلیٹیں دے پاݨی کوں کراس کریندے پیوں۔ جوان اپݨے رقبے چ لائی کھڑے۔ نہ سڑک دے اتوں پاݨی ترپدے۔ میݙا مقصد اوں علاقے دی سیر ہی ہا۔ ولا میں آکھیا ویڈیو بݨیندا ونڄاں، تہاکوں ݙکھیندا ویساں۔ اے ݙیکھ گھنو، دیہات اچ دکان بڑی اہمیت رکھدی ہے۔ جیڑھے اتنا دور کنے سودا چا کے آن رکھدن، لوکیں کوں سہولت ݙیندن، انہیں دی بڑی ہمت ہے۔ اور مناسب ریٹ تے ولا وچیندے وی ہن۔ علاقے دے وچ ادھار ہی ݙتی رہندن، شودے چلائی رہندن، فصل دے ہن کوئی پیسے ݙیندے، حساب کتاب تھیندے۔ انہیں دی وی بڑی ہمت ہوندی ہے، اے وی انہیں دا جہاد ہے۔ دوستو، اے نویاں فصلاں کاشت تھیندے پن، اپݨا کپاہ کاشت تھئی پئی ہئی، اے کݨک ہے، پکیاں کھڑن کݨکاں بالکل ہݨ۔ ݙیہدے ویندو۔ ماشاءاللہ۔ قدرت دے نظارے ہن، تہاکوں ݙکھالیندے پیوں۔ اللہ خوش رکھے۔ ݙیہدے وائے۔ اے فصلاں علاقے سارے دے وچ تماخوں کاشت تھیندے تے ایں برانی دے وچ اچھا نہیں کاشت کریندے، گزارے دا ہوندے، گزارے دی فصل۔ بس۔ پراݨے وقتیں دے کھال وغیرہ، درخت، کتھائیں آبادی تھی ڳئی، کتھائیں پاݨی کھٹا تھی ویندے، ولا۔ دوستو، میں پہنچ ڳیا نویں زمین، مارکا سارے آباد کیتی پئن۔ اے آبادی انہیں دی، مامے شانی کنے میں ہݨ تقریباً پہنچ ڳیا، تہاکوں ماما شانی میں ݙکھلا۔ ہاں سئیں، بالکل۔ بس ٹھیک ہے۔ ہاں دوستو، ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں جتھاں ماما شانی اے اپݨا سولر پلیٹاں لائی پئن، اے آباد کاری کیتی پئن، نویاں زمین آباد کیتی پئن، اے سولر پلیٹاں ہن۔ انہاں دا جدید طریقہ کائنی، ٻہوں پراݨا طریقہ ہی ہے، تے لیکن ساݙی سمجھ کنے اے ساݙے واسطے اے ہݨ مشین موٹر لاتی ہے، جیڑھے ویلے سولر پلیٹ کم نہ ݙیندی ہووے، بند تھی ونڄے شام دا، ولا ٹریکٹر تے لا تے، اے ٹریکٹر دے اتے لا تے۔ جی ہاں سئیں۔ اڄے وݙیاں ٹویاں مار ڳئیاں۔ ایویں ودھ دے ہنت نہ۔ ایݙو والا سئیں۔ اے مستری صاحب، اساں اڄ اپݨا ٹربائن دے علاقے بکھر واہ اتلی ڳئے کھڑوں اپݨے رشتہ داریں کنے۔ اے اپݨے دوستو، ہݨ میں تہاکوں ݙکھیندا پیاں اتھاں پاݨی the system. اے ہک ٹیوب پلاسٹک دی 500 روپے کلو، 600 روپے کلو ملدی ہے۔ اے اپݨا پائپ نال اوہا لیندن چا تے، نئے کھسیاں کھالے کائنی بݨیندے۔ اے ہݨ اوہا چلدی پئی ہے۔ اے ہݨ ٹربائن چلدی پئی ہے پاݨی دی، پر او پلیٹاں ہن نا، سولر پلیٹاں تہاکوں جیڑھا ݙکھائے میں۔ اے سولر پلیٹیں نال اپݨا ہݨ اے ولا تاراں تے موٹراں، موٹر پاݨی دے وچ ہے۔ اے ولا اتھاؤں کنے پاݨی آندا پئے، اڳوں اپݨا ٹیوب لا کر فصل۔